Salut, j'espère que vous allez bien. Bienvenue sur ma chaîne Cousine Tiko. اليوم, Inch'Allah, on va faire 3 recettes, comme d'habitude, menu ta Ramadan. Aujourd'hui, je vais vous faire la shorba. Donc, depuis le premier jour, j'arrête pas de faire le harira et tout. Donc, اليوم, j'ai décidé de faire une shorba. J'espère que ça va vous plaire. Donc là, on va commencer directement. Je vais mettre un petit peu d'huile d'olive. L'huile de tournesol. Les légumes, عندي 2 tomates, une carotte, un oignon et وحدة تاع بطاطا. البطاطا خليتها هكا, je l'ai pas coupé parce que غادي من بعد كي يجي le moment اللي نطحن فيه les légumes, البطاطا je vais la retirer parce qu'on sait très bien بلي البطاطا تقل الشوربه, والشوربه il faut pas تكون ثقيله كيما الحريره. دونك فوالا نحط كلشي مع بعض. نزيد عليهم القزبر ومعدنوس والكرفس. فوالا هنايا لي زيبيس. بون عندي بابريكا, هنا عندي قزبر مطحون, هنايا عندي الكرويه, هنايا الكركم, شويه تاع كمون, وحده تاع جombo, ان تو بتي بو تاع قرفه, راس الحانوت وسكينجبير. غادي دابا نفتت الجombo تاعي, وقلت لكم لا ديرنيير فوا كي ندير الجombo اوتوماتيكمون ما نديرش الملح باسكو هو ديجا يجي مالح. فوالا نحط كاع لي زيبيس. وهنايا عندي اون كويير ا سوب دو طوماط كونسونطري. Je vais essayer de tout mélanger. نمرق عليهم غير شويه. نخليهم يتقلوا ان بتي مومون ومن بعد نمرق لو تو. دونك هنا من مور اللي خليتهم يتقلوا ا بوبري 3 مينوت غادي نجي نمرق لو تو. حتى نغطي كاع لي ليغوم. بون هنايا je vais rajouter un petit peu parce que c'est pas suffisant. Voilà, donc à peu près ce niveau là. نخليها à petit feu, نبلع عليها ونخليها تطيب ترانكيلمون. دونك هنا من مور اللي طابت الخضره تاعي, je vais venir retirer هذيك البوم دو تير. voilà. وغادي نطحنها في الرحى ماشي في البلاندر كيما الحريره. دونك هنا من مور اللي طحنت الشوربه تاعي غادي نزيد عليها وحده تاع قزبر مع الثوم ونخليها تطيب شويه, وحده ابوبري 10 مينوت افون ما نزيد عليها لا فيرميسيل. دونك هنا من مور اللي خليت الشوربه تاعي طبخت بيان غادي نزيد عليها الفيرميسيل. نزيد ابوبري 2 بوين. فوالا ونخلط دو طون زون طون باش الشوربه بلوتو باش الفيرميسيل ما تلصقش في القاع. Ensuite, pour la deuxième recette, je vais faire des cigares au fromage. Donc là, comme vous pouvez voir, la pâte filou. Vous pouvez utiliser les feuilletats d'huile, mais de préférence la pâte filo parce que franchement le goût il est juste magnifique. Donc هنايا عندي deux types de fromage. هنا عندي de la mozzarella râpée وهنا عندي de la feta. Fromage, vous pouvez mettre ce que vous voulez. اللي يكون عندكم
حاضر في الدار. دونك هنا غادي نحط لو فرomage ديريكتومون. هنا نحط لا فيتا. هنا عندي اون غوز داي، حبه تاع توم رابي، وغادي ندير ان تو بتي بو دو بوفر نوار، ماشي بزاف، و جو في تو ميلونجي. Bon, celui qui m'a ébréché l'ail, vous n'êtes pas obligé de le mettre. Moi, j'adore le goût à l'ail avec le fromage. Donc c'est comme vous voulez. Donc voilà. Là, le mélange. Je vais remplir les cigares. On passe au feuilletage. Donc voilà, j'ai pris la feuille. Il y a déjà coupé qui maraka. Je vais prendre une quantité de fromage. ما يليقش يكونوا عراض بزاف. Voilà. و ce qui est bien بهاد لي فeuilles c'est que غادي كي نبلعها تجي comme si genre une forme تاع الكرواسون. Voilà. Je prends une deuxième. ومن نجو تقلوهم سي كوم كيما البوراك نورمال. الا الزيت تاعكم يكون حامي بزاف عاد تحطوهم، سينو غادي يشربوا لكم بزاف الزيت اي سي با ترو بون. فوالا. Donc voilà, j'ai fini mon pliage تاع les cigares. غادي نفوت نقليهم و je vous montrerai le résultat. Ensuite, là, en plat principal aujourd'hui, غادي ندير un tagine petit pois avec des artichauts, le cœur d'artichaut farci. Donc là, je vais commencer avec une petite cuillère d'huile de coco. غادي نحط عليها قزبر مع الثوم. فوالا اون فوا القزبر والثوم تاعي دابو غادي نجي نحط عليهم اون كاروت. وهنايا عندي دي بتي دي تاع بولي، البلون دو بولي. ensuite هنايا من مور اللي تقلى الدجاج تاعي غادي نجي نحط ان بول تاع بتي بوا. وهنايا dans un petit bol عندي une cuillère à soupe de tomate concentrée. وهنايا عندي du cumin، donc الكمون، الملح، بابريكا et poivre noir. غادي نجي نحطهم على لا صوص طوماط و je vais la diluer avec un peu d'eau. نزيد عليها شويه تاع ماء ونخلطها بيان كوم. غادي نزيد شويه ماء باسكو يليق فريمون لا طوماط تنحل في الماء كاع. فوالا ونفرخها فوق الجلبان تاعي. فوالا نخليه كلكو مينوت ونفوتو لي زارتيشو. دونك هنايا بوغ لارتيشو هنايا عندي غير لو كور دارتيشو، اني فيضتهم شويه في الماء باسكو على بالهم بلي عاصيين
ومن نحطهم في الطاجين هكا قادر enfin كاع الجلبان و tout ce qu'on a mis يطيبوا وما يقعدوا شويه قاصحين. دوكو راني درت لهم امي كويسون، ما درت لهم ما طيبتهمش كاع، دونك غير شويه في الماء. وهنايا عندي ابوبري 250 غرام تاع كفته، غادي نجي نحط عليها الثوم اون غوز داي سوفي. un peu de sel ou un peu de poivre noir. Donc voilà, je vais bien mélanger. Je vais former des petites boulettes. Regardez, نحطهم هكا في l'artichaut. Je vais les disposer tout le tour. دونك هنا راني حطيت القرنه تاعي، بقاو لي شويه تاع فيون داشي، درت دي بتيت بولات اللي غادي نحطهم هكا في الوسط. فوالا ونجي نبلع الطاجين تاعي و جو في لي ليسي كوير فريمون ا بتي فو، يلق فريمون النار تكون هاديه بزاف عليه. دونك هنا اون فوا تشوفوا بلي اللحم تاعكم طاب، هنا عندي حبه تاع بيض اللي دربتها وغادي نفرغها عليه ونحبس ديريكتومون النار، نعاود نغطي ونخليه يطيب. Voilà. Donc voilà les amis le menu d'aujourd'hui. Donc voilà, هاي لا الشوربه. Donc قلت لكم بلي ما تجيش عاقده بزاف، franchement elle est super bonne. Ensuite درنا les cigares au fromage بلا pâte filo. وهنايا le tagine petit pois et cœur d'artichaut farci. كما قلت لكم البيض كي تحطوه il faut directement arrêter le feu، تخلوها غير بصح تاع الطاجين طيب. Et franchement pareil, il est super bon ce tagine. Donc voilà, si vous avez aimé ma recette, n'oubliez pas de la liker, de partager la vidéo et de vous abonner si vous êtes des nouveaux et des nouvelles. Sur ce, je vous dis sahaftorkom et à très bientôt.